ڪاتب لکن جيئن لايو لام الف سين، اسان سڄڻ ايئن رهيو آهي روح ۾. بشير ڀاء منهنجو سال 2007 کان وٺي اڄ 2019 جي آخري پلن تائين ۽ 2020 جي هن شروعاتي حصي تائين 12 سالن جي ڊگهي عرصي دوران ريڊيو جي دنيا سان روح جو رشتو رهيو آهي ۽ ريڊيو سان منهنجي زندگي جو سفر سهانو سفر گذريو آهي ڪتابن سان دوستي کان ويندي منهنجي قلمي پورهيي تائين سڀ ڪجهه ريڊيو جي پيداوار آهي هن حقير هالاڻي کي جڏهن اڄ ڪي دوست سڃاڻن ٿا ته اهو ريڊيو جون مهربانيون ئي آهن. رڳن ۾ دل بري مرڪي چري هر لفظ تي تڙپي. لڳائي ريڊيو سيني ٿورو سرڪي گهڻو ڦٿڪي پرينء کي مون ڏٺو ناهي پرينء کي مون ڏٺو ناهي چئي سرڪي لڇي تڙپي اٿي آهي مٺي جانا. سچ پڇين ته بشير ڀاء تنهنجي ماکي لار جهڙي مٺڙي آواز ۽ البيلي انداز سان منهنجي روح جو رشتو پروگرام مڊ نائيٽ شو جي سلسلي سوچن جي سرهاڻ کان شروع ٿيندي سوچون سرخ گلاب ۽ يادگيرين جا سيلاب کان سڪ ۽ ساروڻين تائين آئينا ۽ عڪس کان سڀ رنگ سانول جي سلسلي اندر جا احساس ۽ تون ياد وري آئين کان مهراڻ جا موتي تائين ائين ئي ڳنڍيل رهيو جيئن ڳنڍيون منجهه ڳنڍير. مون جڏهن کان واهون تي هوائن آڌار تنهنجو آواز ڪنائڻ شروع ڪيو هو، انهن ڏينهن کان ويندي اڄ ڏينهن تائين تنهنجي آواز ۽ انداز منهنجي من اندر اهڙو ته پيچ پاتو آ، جنهن کي آئون شايد زندگي ڀر جدا ڪري نه سگهان. تنهنجي آواز ۽ انداز ۾ قدرت واري اهڙي ته ڪشش سمائي آهي، جو مون تنهنجي پروگرامن جي رڪارڊنگ انهن ماڻهن کي به روح جي ڪنن سان ٻڌندي ڏٺو آ، جيڪي اڪثر عاشق مجبور آ جهڙن فضول فلمن تي جهومندي وقت وڃائي ڇڏيندا آهن، پر کين ڪو علمي ادبي ريڊيائي پروگرام ٻڌندي ڪاوڙ ۽ ڪروڌ ڀاڪرن ۾ ڀري وٺندو اٿن. بقول نياز پتافي جي ته ڀلي ڪوئل ڪري ڪوڪو، تنهنجو آواز ٻي شيء آ. انهي ۾ ڪو به وڌاء ناهي ته تنهنجي پروگرامن ۾ ڪچو ڦڪو مواد موڪليندڙ مون سميت ڪيترائي دوست تنهنجي علمي ادبي پروگرامن مان لکڻ جو آغاز ڪندي اڳتي هلي لفظي راند جا ڪاريگر بڻجي ويا ۽ اڄ هو ادبي کيتر ۾ انمول لفظن جو ٻج ڇٽي پنهنجو نانء ادبي دنيا ۾ نروار ڪري رهيا آهن. بقول مجازي جروار جي ته خدا توکي بخشي آ عزت بشير، ڪرين ٿو سڀن سان تون محبت بشير، اديبن کي ارپي ٿو شهرت بشير، لفظن جي تو وٽ آ دولت بشير. اڄ جڏهن ماضي جي محبوب پلن، ساروڻين جي سپ ۾ يادگيرين جا ٻه ٽي ٻڪ ٻاجهر جي داڻن جيان ڇنڊيا ته منهنجو اهو محبوب ماضي ٿوهر جي هنج ۾ ويٺل ماکي جي ماناري جيئن من تي تري آيو آ، جنهن ۾ واقعي ماکي جي رس جهڙو چس به آهي ته علمي ادبي دنيا ڏانهن وٺي ايندڙ گس به آهي. ڪايو ڪمايوم، موتي مون نه وڻجيا. سيئي جو سيد چئي، وکر وهايوم. ههڙو حال سندوم، توهه تنهنجي اڀهان. سچ ته ڇا ڳالهه ڪجي انهي محبوب ماضيء جي، جڏهن ڀاڳانڊر ڀٽ تي بيٺل ڪنهن جهوني ڪنڀٽ جي ٽار ۾ ريڊيو ٽنگي آڌيء رات تائين تنهنجي پروگرام جو انتظار ڪندي اکين اکين کي اوجاڳن جي ٽياس تي ٽنگي ڇڏيندو هوس. ۽ ڪڏهن ڪڏهن تنهنجي ذاتي مصروفيتن سبب تنهنجو پروگرام نشر نه ٿيڻ وارو صدمو آسروندڙن اکين ۾ ڪٽر وانگي هر هر هٽڪندو رهجي ويندو هو ۽ وري هڪ هفتي جو انتظار ڄڻ ته صدين جي صدا بڻجي بار بار رولاڪين جي جهان ۾ رولي ڇڏيندو هو. پليان پليو نه رهي نرتون نينهن نڀ. گهڙان گهوريو جندڙو اٿل مون اپار. جني من ميهار هلڻ مون حق حق ٿيو. هاڻ ته اهو ڀاڳانڊر جي ڀٽ تي بيٺل جهونو ڪنڀٽ به نظر نٿو اچي، جنهن جي ٽار ۾ ريڊيو ٽنگي تنهنجو آواز ڪنائيندو هوس. اهو جهونڙو ڪنڀٽ به الاء ته ڪنهن واڍي جي ور چڙهي، اوٺو هر بڻجي، کيتر کيڙڻ جي ڪم آيو يا وري اسماعيل مياڻو جي اڻٿڪ وجود جي ور چڙهي ڪو غريباڻو جهڳو ٺهيو، جنهن کي جهٽ پٽ ڪڪوهي کائي ختم ڪري ڇڏيو. بس بشير ڀاء، وقت وقت جي ڳالهه آ، هاڻ ته هن جديد دور ۾ ريڊيو ٻڌڻ لئي نه ڪنهن وڏي ڀٽ تي وڃي ويهڻ جي ضرورت آ، نه ڪنهن چونري جي چوٽيء ۾ ڊگهي تار ٻڌڻ جي تڪليف ڪرڻي آ، بس پنهنجي موبائل سيٽ ۾ ايف ايم جي اپليڪيشن ڊائون لوڊ ڪري هر چينل آساني سان لائيو ٻڌي ۽ ڪمپيئر کي سامهون ڏسي به سگهجي ٿو. پر بشير ڀاء، الميو اهو آ ته آواز سفر جي ان اڻ ڏٺي پنڌ واري سڪ ۽ ڇڪ ساڳي ناهي رهي، تڏهن ته مرشد لطيف سرڪار به فرمايو آهي ته ڳوليان ڳوليان م لهان شال م ملان هوت، من اندر جي لوچ، ملڻ سان ماٺي.